السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عزول الفلاون، بونسوار ميسيو دام، رافع معكم. دونك اليوم راح ندير لكم الفيديو اكسيبسيونيل، ستادير شغل كيما يقولوا لا سوري سور لو كارتون. نعطيكم تما كاع واش كنا نهضروا مدة دي زاني، ولا واش كتبنا واش هضرنا هكذايا على لي زونجي هادوما، وعلى لا مانيبيولاسيون كونت لالجيري بالشعب ديالها، بالناس اللي داخل صحاب لي دروا دو لوم، ولي زونجي فينونسي بار لا نت بلي بروف. عطيناكم على التوانسه، على الجزائريين، على بوشاشي، على هادو الاخر، ورينا لكم كاع الاخر بالكتاب تاع بن سعاده، هكذا دكتور حمد بروفيسور حمد بن سعاده، اللي الكتاب تاعو هذاك اللي بروكلامي دو حراك ستان ليبر تبويزي فيه شاك فوا باش تفهم هكذايا. كاين ناس يقول لك لا ما كاش منها، وهذا بن سعاده يخدم مع الدوله، ورافع يخدم مع الدوله، وكاع دياراس عبله، شافيق مصباح، شي باكوا توفيق، حكايات هكذايا كيما يلقاوش كيفاش قريتهم. دونك يقول لك بلي سي با فري. اليوم راح نوري لكم بشهاده تاع امريكان هكذايا، استراتيج بوليتيك عند في لارمي امريكان، هكذا كونفيرونس يدير يكسبليكي لك كيفاش يخرقوا دوله فاشله، كيفاش يركعوا دوله بالشعب ديالها. يقولها بفمو هكذايا، الحرب تاع لا كاتريام جينيراسيون يكسبليكيها ويقولها باش تفهموا تسمى اون ديريكت صوت وصوره. ما هو امريكان يقول لك هكذايا، بروفيسور استراتيجي ميليتار في الامريكان، يدير ريونيون مع لي زوفيسي كاع هكذايا امريكان، ويكسبليكي لهم سي كوا لا كار هادي تاع كاتريام جينيراسيون، ستادير كيفاش نحرضوا الشعوب لي دروا دو لوم من البلدان وكدا منا، ونردوا دوله فاشله، ستادير نديروا لها الشونطاج، نحكموها ملي توجع، تسمى يا تمشي معنا يا نقلبوا لك البلاد بالشعب ديالك، وندخلوا في دوامه كيما ليبيا، كيما سوريا، كيما العراق، كيما مصر مقطوع، مصر مربوط سيفيني، كيما اليمن، كيما العراق. حابين ستادير كيفاش يردوا الدوله الفاشله. حنا هادي نهضروا عليها صافي تري لونطون. الناس يقول لك انتم تخدموا مع الديارس، وانتم تخدموا مع الدوله، وانتم تسبوا الحراك، تسمى انتم راكو كونتر الحراك. لكن كي نوريو لكم هذه الحقائق يقول لك انتم راكو كونتر الحراك، ما يحبوكمش تعرفوا الصح، باسكو هاد الناس هما يخدموا هاد لاجوندا، يعلمون او لا يعلمون، هما يخدموا في هاد لاجوندا هذو، يخدموا صافي دي الصاني هما يخدموا بهم. شوف نوري لكم باش نبداو لا فيديو، نديرو اون روب دو لونسمون هكذا، نبداو بها باش كيما نقول لك نحلوا الموضوع بيحيى مخيوبه، داري فيديو صافي واحد اليومين ولا، بس ما واش يقول الله يرحم والديكم، وكيفاش شوفوا كيفاش نريبوا. دوك شوفوا كيفاش نريبوا اون ديراكت قدامكم كاع هكذا نريبوا، شوفوا مليحه. كل النخبة الجزائرية، النخبة السياسية، النخبة الإعلامية، النخبة الحقوقية من محامين، من سياسيين، من إعلاميين، للدفع بهذا الشعب الكريم إلى العودة إلى الحراك بأخذ كل الاحتياطات السلمية. شفنا في أوروبا مسيرات، حتى في فرنسا هناك مسيرات، هناك تجمعات. هذا لا يعني أن الكورونا ازداد في عددها وفي حجمها في المجتمع، مع يعني الأخذ بالأسباب من ناحية الاحتياطات والتباعد الاجتماعي. سوف كذلك هذه المسؤولية هذه راهي في ظهر كل جزائري وجزائرية حر. لازمنا ناخذ هذه المسؤولية، ولازم الإخوة والأخوات تكون عندهم الشجاعة أنهم يعاودوا يعيطوا للشعب الجزائري يعاود يخرج. نعاودوا نرجعوا لهذه النقاط بسرعة في الأخير إن شاء الله. أول نقطة، خرج منذ أسبوعين أو ثلاثة هذا الكتاب اسمه اون ديفونس دو حراك، للدفاع عن الحراك. اون ديفونس دو حراك أو كتاب لزيديسيون أوغار، دار أوغار للتوزيع والنشر. راحوا تلقاوه الإخوة والأخوات. هذا كتاب كتبوه إخوة وأخوات جزائريين حراكيين، مناضلين، أكاديميين، أساتذة في الجامعات، دكاترة عندهم مستوى ما شاء الله. لعل يعني منهم هناك يعني حتى
هناك يكتبوا يعني كنا هناك يعني كاين الهواري عندي كتب في واحد الامر كذلك. لا مش الهواري عندي عفوا. هو il a été préfacé, c'était l'ouvrage collectif, il a été préfacé par l'ancien président tunisien سيد نصرة المرزوقي. لا préfacé الكتاب. هذا الكتاب هاي الصورة نتاعو الأولى، لا لحكم العسكر، دولة مدنية ماشي عسكرية. هذا الكتاب جاء ردا على الاتهامات اللي دارها مدعو بن سعادة اللي عايش في كندا، يتهم في الحراك ويتهم في بعض الوجوه السياسية والإعلامية للحراك أنها مندسة وأنها تعمل لصالح الخارج ولصالح مصالح خارجية. هذا الكتاب جاء ردا على هذه الاتهامات، لأنه من اختصاص بن سعادة ومن من هو على شاكلة السيد بن سعادة أنهم اهتموا خاصة في كندا، كاين مشكلة في كندا مش عارف شنو هي، اهتموا بمهاجمة الحراك ومهاجمة المعارضين، ولا كلمة على ما يقوم به جنرالات الفساد. كاين مشكل في كندا كاين المخاخ، ماشي مشكل كان في كندا. أنا عايشين في أمريكا دي نور، اون سي سكي سباس. قال لك هذا الكتاب كتبوه حراكيين وكتبوه الناس تاع الحراك باش يدافعوا على الحراك، لأن بن سعادة هاجم الحراك. المرزوقي اونسيان بريزيدون تاع تونس العريان هذاك اللي مع القطريين ودا يسب في الجزائر اليوم، وقف مع المروك وإسرائيل ضد الجزائر. هذا هو يدير لهم الله بريفاس. تكون عندكم نظرة تسمى تاع الناس هذو، ويقول لك تسمى باش نردوا على الاتهامات. والله العظيم يا الخاوة غير 300 باج ما فيها حتى رد على اتهام. ويقول لك اتهامات بين الناس هذوما زعما اللي ريبريزونتيو الحراك، البوشاشي، هواري، عدي، زبيدة السول، كريم طابو، كاع هذوما ستادير اللي هضر عليهم في الكتاب وكريم طابو ما هضرش عليه، هضر ورا بلي دوكيمون بلي هذوما فينونسي بار لا نات، وريناها لكم. ورينا لكم لي دوكيمون راهم موجودين في دي فيديو، دي دوكيمون نات فينونسمون دوبي لي زاني 90 هما يفينونسيو فيهم. هكذا يقول لك هادو اتهامات، هادو سيدي وثائق ماشي اتهامات. ما قدروش يردوا على الوثائق هذوك، ما قدروا حتى بوشاشي ما قدرش يهضر. يقول لك يتهمون بلي يخدموا على اجندات ايترونجي وكذا. ستادير دوك نشوفوا شكون هو الكذاب، هذا اللي يهضر ولا احمد بن سعاده وانايا والناس اللي كيما حنا لما يكتبوا كيما حنايا لي جورناليست ولا كذا. نوري لكم باللي هذا حب يغمض لكم عينيكم، تجيب له لي باف وهو يحب يغمض لك عينيك. شوفوا نوري لكم يا الخاوه. قالك اتهامات، سمعتوا بدنيكم، قال لكم هذه اتهامات. دوك نعاودوا نحطوا الاتهامات هذوما قدام كاع الجزائريين ونشوفوا اسكو ريبوندي على الاتهامات كما سمعهم هو، ولا هادو يستعرف ويقول يا خويا خدمنا مع لي زاميريكان وكذا، وهذا ما استعرف. يقول البوشاشي يستعرف فيها السي مخلوبه هكذايا. والمشكل كاين مشكل في كندا. انكرويابل يا خير. تبعوا مليح دوك نوري لكم بالعقل تفهموا. شوف كاين دي كابل ويكيليكس هكذايا، سي دي كابل ويكيليكس. ورينا لكم تاع هذيك الوري عندي ضمانات، هذيك تاع الاورغانيزاسيون تاع لي ديسباري في الجزائر، كاع شحال داو دراهم عند ضمانات. وريناها ما كان نعاودو نعطيكم جديد. ستادير في الكتاب تاع بن سعاده كاين دوكيمون هذوما ويكيليكس، دي كابل ويكيليكس، كيفاش كان يروح بوشاشي يدير لي رابور لومباساد امريكان في الجزائر. خلينا من برا هذيك اللي يروح لي ريونيون تاعهم هكذا من داخل الجزائر، كيفاش يروح لومباساد ويدير لهم دي رابور افيك دي كابل ويكيليكس هكذا. ماشي تمسخير ولا جورنال ولا هكذايا. تبعوا لي نوري لكم لي كابل باش تفهموا هكذايا. شوف دوروا هاد ليكرون باش ان شاء الله نخدموا الطرق. شوف كيف نوري لكم. مليح باش يعني فوزالي فوار. ندورو هكذايا، ندورو شويه الكاميرا. فوالا الور شوفوا يا الخوار، تبعوا مليح. هذا الكابل
07 الجيرز 892. اوكي، هذا الكابل هدايا شوفوا هنا على بوشاشي. Le 23 juin, right lawyer مصطفى بوشاشي told political officer، دي بوليتيسيان تاع لومباساد. تشوفوا هذا بالصفر، خلي شويه لي زونغلوفون يعرفوا يقراو لونجلي يفهموا شويه، ولا تحبسوا ليماج هكذا نروحوا نجيبوا لا تراديكسيون تاعها. هكذايا البرومي كابل. Il est question d'une conversation qu'a eu M. Bouchachi avec les officiers politiques de l'ambassade américaine au sujet de M. Boucharfa, alors secrétaire général du ministère algérien de la Justice. Il y a le secrétaire général du ministère de la Justice à l'époque. Le 23 juin, l'avocat des droits de l'homme, Moustapha Bouchachi, a déclaré aux officiers politiques, pour l'office, que la réunion avec le secrétaire général du ministère algérien de la Justice, M. Boucharfa, avait été très productive. Il dit fait les rapports de la réunion et américain. Le second câble, le premier câble. Choufou le second câble. Le second câble haoulik. Ok. 912. Ok. Ah, il est en anglais. Juin, le 9. ديني قدامنا لهيك داروا ديني قدام صاب بوشاشي. هاي ليك. وشنو هو في سكون كابل هدايا؟ اوكي. على الامباساد امريكانه. شوف. هذا لو سكون كابل est un dîner organisé. يقول لك en juin 2016 par l'ambassadeur des États-Unis à Alger auquel étaient conviés d'éminents avocats des droits de l'homme. Expression utilisée dans le câble, dont M. Bouchachi, pour les questions chronologiques, notant que la conférence d'Amman s'est déroulée une semaine après ce dîner. Mourad le dîner, هذا سمانه من بعد la conférence de Amman مع لان هذوك. هدايا. هنا يقول لك ils se sont concentrés sur trois questions principales: l'indépendance judiciaire, la formation et des preuves fiables. Bouchachi a expliqué l'ambassade américaine que la grève des avocats à l'échelle nationale était une réaction à la relation symbolique négative entre les pouvoirs judiciaires et exécutifs en Algérie. Soulignant son propos, il a ajouté que les ministères de la Défense et de l'Intérieur avaient exercé une influence indue sur les juges, notamment par le biais de décrets généraux pour le traitement de certains types d'affaires. En raison de ce manque d'indépendance judiciaire, Bouchachi n'a pas soutenu l'investissement supplémentaire du gouvernement américain pour les magistrats. Il a plutôt plaidé pour que les jeunes avocats aient la possibilité de se rendre aux États-Unis et de se renseigner sur le système judiciaire américain. Tu vois, en raison de ce manque d'indépendance, Bouchachi n'a pas soutenu l'investissement supplémentaire du gouvernement américain pour les magistrats. هكذا تما تاع لي جيج قالوا لا قالوا هذوك الدراهم ندو بهم لي زافوكا نفورميهم في الامريكان يتبعوا مليح يا الخاوه يدي لي زافوكا الجيريان يروحوا يتبعوا لو سيستيم جوديسيال امريكان سو لي جي دي زامريكان تسمى هما اللي يفورميوهم تسمى غدوه كيولوا هادو كاع يولوا يخدموا على يد الامريكان يتبعوا مليحه هذا بوشاشي اوكي Il est indéniable de constater des pratiques abjectes dans le système judiciaire algérien et les dénoncer en soit un accent salutaire et bénéfique pour le pays. Il dit que بالسعادة بلي oui, عندك les problèmes في الجزائر وكذا مليح كي تدينونسيهم مليح كي تهضر عليهم c'est bénéfique pour le pays. Mais les rapporter et en discuter avec des diplomates étrangers sur le sol algérien ne peut pas être considéré comme un acte de haute bravoure, surtout de la part de juristes supposément chevronnés. اوكي كاين مشاكل يا با بروبليم مليح كي تدينونسيهم مليح كي تهضر عليهم بصح باش تروح دير رابور للامباساد امريكان في الجزائر هنا سي كراف هو جوريست يعرف القانون شتو نقول لك لا ما كاش هادو تهم هكذا تروازيام كابل نروحو نشوفوه نشوف الور هذا le troisième câble هاوليك troisième câble 1181 اوكي ها واش مكتوب هنايا
امباساد قدامنا لهيك في الامباساد يوبن رايت اتورني فاطمه بن براهم مصطفى بوشاشي خالد بورايو عند محمد طاري وقدامنا لهيك اوكي هادو كامل شوفوا دوكاتيك. Dans le troisième, confirme le 19 juin 2007 avec le quatrième adresse d'une rencontre entre l'ambassadeur et le président de la Ligue des droits de l'homme algérienne, M. Bouchachi, en date du 1er mars 2008. On y apprend aussi que l'ambassadeur visita le bureau de la Gda Naba le 15 avril 2008 et rencontra le responsable Kamal Daoud. Aucune relation avec le célèbre auteur, M. Pas, ainsi que les activistes de la section. On peut y lire. Encore une fois, l'ambassadeur a souligné le soutien des États-Unis aux droits de l'homme et a encouragé le centre à soumettre une proposition de financement de petites subventions du programme MEPI. C'est un programme les financé au baie. Il s'agit même du programme de financement dont il a été question pour le centre Kawakibi et le NPWJ. En fait, le MEPI est une entité permanente permettant aux ambassades américaines de financer directement les activismes. Mais quel est le parlant de l'ambassade de l'homme direct? Des petites sommes avec $2000, $3000 باش يفونكسيونيو. شوف الفينانسمون كل شهر هكذا. هذا في الكابل هذا الكابل نيميرو 3 اوكي باش تعرفوا. الوغ شوفوا هنا تشوفوا زيد نوري لكم le câble numéro 4. هذا الكابل numéro 4. Tu vois هاولي كيفاش راح شاف لو اوكي 15 جوان كدا سونتر عنابة لومباسادور كدا في صلاح العنابة باش يفيزيتي لو تروك تاع الاخر. هاولي الكابل 3 et 4 سي لو 4e كابل اوكي. le quatrième câble. Le troisième câble confirme le 19 juin 2007, alors que le quatrième atteste d'une rencontre entre l'ambassadeur et le président de la LAJ. Regarde, Bouchachi. Je vous le khawa. Ok. Le cinquième traite organisation SOS Disparu, une association affiliée au collectif des familles disparues, CFDA. Tous deux financés par l'ANED. M. Bouchachi, en sa qualité de président de la LADDH, déclare que les protestations continues des membres des familles prouver que la charte de réconciliation ne fonctionnait pas. Les familles disparues manifestaient, la charte de المصالحة الوطنية ما مشاتش. شوفوا شو كيش يبيع ويعطيهم في الآخر ويروح يقول لهم وي وهكذايا ومنا. شوف هاي لك. ايوا ها باش تعرفوا هذا لو 5e câble. هاو لك SOS disparu. اوكي. وهما اللي فينونسي بار انا وريتها لكم في لي دوكيمون تلقاهم في الكتاب تاع بن سعادة. هكذا بالعربية وبالفرنسي اللي يحب يشريه في الجزائر باش يقراه. داير. دونك 6e câble واش يقول لك؟ Alors, 6e câble étant lui consacré à la liberté de la presse en Algérie, M. Bouchachi est allé de quelques confidences aux diplomates de l'ambassade. يقول لك Bouchachi nous a dit, il nous a dit, qu'il s'attendait à ce que le gouvernement continue de resserrer son emprise sur la société jusqu'à la présidentielle d'avril 2009 et a prédit que la situation ne se relâcherait pas nécessairement une fois les élections terminées. Bouchachi a déclaré que la presse indépendante algérienne est devenue une voie fiable pour faire prendre conscience de la nécessité de s'attaquer aux innombrables problèmes des droits de l'homme en Algérie. Cependant, il a fait remarquer que la LADDH était de plus en plus préoccupée par la liberté de la presse et prévoyait de faire de cette question la pièce maîtresse du prochain rapport de la LADDH sur les droits de l'homme qui sera publié en janvier. Ok? La lecture des câbles Wikileaks rédigés par l'ambassade des États-Unis à Alger montre que Moustapha Bouchachi n'est pas un inconnu de cette représentation diplomatique. Il a eu des discussions avec les diplomates de haut rang. Il a été officiellement invité à l'ambassade. Des subventions ont été proposées à la LADDH lorsqu'il était à sa tête et ses diverses critiques sur la politique de son pays sont consignées dans des câbles acheminés au département d'État américain. يقول لك هادو تهم هادو كتبوا كتاب تاع 300 باجا كتبوه في 10 معاهم مرزوقي خبيت هكذايا ما جابوش ميم با بوشاشي ريبوندي على هاد
ياك ما كنت اتهامات هذوما لحدنا اليوم بوشاشي مازال ما هضرش يتخبى باسكو على بالو بلي لو كان يهضر لي غرق. انتو كيفاش باش تعرفوا يا جماعة الخير باش تعرفوا شكون اللي راهو يكذب عليكم. فهمتوا؟ باش تعرفوا شكون اللي راهو يكذب عليكم ويحب يغمض لكم عينيكم وما يحبش تعرفوا الحقيقة، ويجي يعطاكي بن سعادة ويعطاكيني انا ويقول لك في الكندا كاين بروبليم. البروبليم اللي كان في الكندا سيك حنا فضحناهم، جبدنا لهم كاع الخرايب ديالهم، ويقول لك بن سعادة اتاكا الحراك. اسكو لومباساد امريكان هي اللي راهي تكيدي في الحراك؟ اي الحراكيين نتوما انكم تقولوا حنا حراكيين وكذا، اسكو تقبلوا هذا الشيء من عند بوشاشي يروح يدير لي رابور لومباساد امريكان؟ شتو ويقول لك نو بورطون هذا الكتاب تاع بن سعاده وشنو هي؟ سويفي لا فلاش برك هكا راه بواحد قبل تبع غير الفليشه، يقول لكم بن سعاده تبعوا غير الفليشه. ها واش انا نقول لكم حنايا البحر مهول عليهم، تلقى روحك هاهي دير لا بلونش يرفدك الماء حتى يلحق نص هكذاك بن سعاده الكتاب ديالو وكاع لي ريشيرش اللي درنا اونصومبل. لو كان تحب دار كيما ودي المخيوبه لا وكتبوا كتاباتهم لا يغرقوا، هاو غرق روحهم. هاني وريت لكم ا بلس بي باللي بوشاشي عميل تاع لومباساد امريكان وتاع لارناد وكاع دوك اس او اس ديسبارو الراش كامل اسمه هواري عدي كامل خدامين في لارناد، كامل اللي فينونسيو فيهم لارناد باش يقلبوا الجزائر ويحبوا يدوا الحراك هما ويعطوه لي زاميريكان سير ان بلاطو. تقولوا لي ما كاش ايدي خارجيه، مازال الفيديو طويله ودوك نوري لكم. نقولوا يا سيدي معليش قال سيدي بعد ما كاش منها وبن سعادة راهو يكذب وانت راك تكذب وكاين بروبليم في الكندا. دوك نوري لكم اون فيديو تاع استراتيج هكذايا في لاكاديمي ميليتير امريكان كما قلت لكم مع الاول صوت وصوره يبين لكم دقيقه برك يبين لكم بلي هذا هو البلان تاعهم، سي لو بلان ستادير حنا نمشيو هكذايا باش نديرو الدولة فاشلة نضربوها من الداخل وتسمعو صوت وصورة وبالعربية من تحت كاين تراديكسيون. شوفوا مليح يا الخال تبعو بيان كوم يلفوا. نوريلكم كيفاش تمسخرو بيكم هادو يخدمو كاع مع الامبريالية العالمية ويجي يقول لنا هنا دوك نوريلكم كاين بروبليم في كندا وهادو عبله ويخدموا مع شفيق يسموا هذاك شفيق شي با كيفاش هكذا مصباح شفيق ما نعرفوش كاع ما نسموش كاع ما على باليش كاع شكون هذا. نخدموا مع شفيق وعبله ويديروا يراباشي والتسعينات حاشاني الاسلام وما نعرفوا شنو وهما كاع خدامين اجندات. So it is he who cannot be named that no one. اسمعوا شوفوا دابور شكون هدايا باش تعرفوا شكون. ديما راهي تبان باش تبان لكم مليح. هاي تبعوا هاد الفيلم شوفوا مليح. How many of you have children or are enough of a child that you might have read J.K. Rowling's Harry Potter series? There are a few of you. In the Harry Potter series, the main, not protagonist, but antagonist in the whole series is one Lord Voldemort.
He is such a nasty protagonist, such a horrible person, if you want to call him a person. So just scary, horrible, that no one dares speak his name. So it is he who cannot be named. Now, what are we talking about? We're talking here about something that a lot of people, including Hugo Chavez, have been talking about for quite a few years now. It's fourth generation asymmetric war. And whether we like it or not, whether we're prepared for it or not, or whether we want it or not, it's here, it's with us. We are dealing with it. We are engaged in a fourth generation asymmetric war. سمعتوا؟ شوف، إننا مشاركون في الجيل الرابع من الحرب الغير متماثلة. تبقوا مليحة. Now what is war? War is the compulsion to accept the enemy's will. Compulsion. In the past, under the tradition of the Westphalian treaties and the so-called Peace of Westphalia, the idea was that war was between two nation states, or maybe an alliance of nation states against another alliance of nation states, but it was a nation state sort of thing. And furthermore, it was a military sort of thing. Flags flying, uniforms resplendent, crossing the sovereign borders of another country to take a province or a market or maybe the whole thing. But under current experience in the particularly the last 20 or so years, we found that that's becoming more and more obsolete, and what is more and more in vogue is the fourth generation asymmetric war. We do not want to admit, apparently, that we are engaged in such a war, and when we don't do that, we don't have to worry about it, do we? But don't we? Yes, we do indeed. And the charge that Mr. Chavez gave to the officer corps in 2005 at the military academy in Caracas, when he charged every member of the officer corps of Venezuela to learn fourth generation asymmetric war and develop doctrine to deal with it. هاد لاجير هذه اللي قال عليها شافيز اللي يهضر عليها هو قال العسكر كاع يتعلموا التعامل معها. حنا رانا نتعاملوا معها هنا في كندا، وكاين ناس كان بزاف في فرنسا، وكاين في بلجيك، وكاين ناس في الجزائر. كان نكتبوها، نهضروا، نديروا لي فيديو، ونكتبوا نفهموا في الغاشي باش نضيعوا لهم هاد اسمه هاد البلان هذا الديابوليك اللي يخدموا بهادو اللي كيما رشاد وكيما كاع البوشاشي كاع لي زوانجي هادوما. تبعوا مليح. We are still stuck with Westphalia, pretty much, in our own thinking. And when we talk about defense, we talk about the uniformed forces crossing a sovereign border. But today, that's not happening. The last big confrontation of that nature, in Latin America anyway, took place when? Arturo? War of the Pacific, right? That was 100 years ago. But we have been engaged, whether we want to admit it or not, whether we like it or not, in a problem of fourth generation asymmetric war. What's the objective of fourth generation asymmetric war? It's not to crush another military organization or to destroy a nation's capability of fielding a military force abroad. The objective is to wear down slowly but surely. سمعتوا؟ الهدف هو الإنهاك والتأكل ببطء ولكن بثبات إرادة الدولة المستهدفة من أجل كسر عظام. الهدف هو الانهاك والتاهل كيما ما يديروا هادو لما يقول لكم نوضوا الحراك، كما كان يقول لكم عاودوا خرجوا الحراك، عاودوا باش تطيح الدوله تاعك،
تعبها، ما تمشي معها في حتى حاجه والو، ما كانش ديسكسيون. ستادير هذا الهدف تاعو الانهاك يهيك. ايوا تبعوا مليح. شوف will of the targeted country for the purposes of, say that again, gaining influence. قلها مرة أخرى، اكتساب النفوذ. وفي النهاية بعد اكتساب النفوذ وشنو نتفنو؟ ستادير الناس اللي معنا داخل يكون عندنا نفوذ داخل حنايا هذيك البلاد. تبعوا مليح. And eventually, beyond gaining influence, and probably more, not just eventually, but in reality, الهدف الحقيقي هو أن ترغم العدو على تنفيذ إرادتك. شوف the real objective is to compel that enemy to your will. And whether that type of war is as bloody as traditional shock and awe or whatever, whether it's not as bloody as the World War II was, or Korean War was, or some of the other wars that we've all been engaged in were, the fact is that compulsion, whether it's more benign or not, is still compulsion. It's something we ought to give some thought to. Now then, our objective is to control or strangely come to the point of influencing another enemy or entity to your will. The common denominator in all this is a thing we call destabilization. We don't run uniformed forces across borders anymore, or not very often anymore anyway. And military forces are not uniformed. They're not all male. They're also female. They're not all adult. They're also children. And we've got to understand these things, and we've got to deal with them. And also children. أفهم واش يقول لك هنا؟ يقول القوات العسكرية ليست نظامية، ليست كلها رجال فيها نساء، وليسوا كلهم بالغين، بل فيهم أطفال. الشعب اللي راح نيتيليزيوه هذاك هو العسكر ديالنا، ماشي عسكر نظامي. ستادير فيه النساء وفيه الرجال وفيه الأطفال. شوف تبعوا مليح. And we've got to understand these things, and we've got to deal with them. And the only way we can deal with them effectively is because, since they are transnational problems, what kind of solutions do we need? Ta-da! Transnational solutions. And Ambassador Einaudi has suggested not only that do we go that direction, but we take another step further. We have to use brain power. Brain power is the main. القدرات العقلية هي السلاح الرئيسي في هذا الإطار. شكون هما القدرات العقلية؟ هادو لا سوسيتي سيفيل، لي زافوكا، هادو هما اللي يستعملوا فيهم. تبعوا مليح. Weapon in this context. Brain power. Smart power. It's not firepower. What took down the Berlin Wall? Tanks, artillery, airplanes? No, the German Deutschmark. Ta-da! زعزعة الاستقرار من الممكن أن تأخذ صورا متعددة، وفي الغالب ما تكون حميدة إلى حد ما، أي ينفذها مواطنون من الدول العدو. تبعوا يا الخاوة، شوفوا يا الخاوة، شوفوا شكون نحكيو لكم، شوفوا مليح. Destabilization can take many forms, and usually it's relatively benign. But again, we have the problem of compulsion. It compulses us to where, and what happened is the idea of the creation of a failing state. شوف، خلق دولة فاشلة. لكن مرة أخرى لدينا مشكلة الإكراه، مما يرغمنا على أين وما يحدث هو فكرة خلق دولة فاشلة.
كيما راهم يديروا في الجزائر بهاد الناس هادو، يحبوا يخلقوا دولة فاشلة، كلش ماشي مليح، كلش كدا، ويكرهوا الشعب في الدولة مع العسكر كدا، وما راهم يخدموا في هاد لاجوندا باش يفشلوا لنا الدولة تاعنا. تبعوا مليح. Where and what happened is the idea of the creation of a failing state. That's the other word that we dare not speak. War. قالك ما نحبوش نقولوها، الحرب والدولة الفاشلة. And failing state. We don't want to use the term because we maybe politically correct enough so that we don't want to offend anybody. But the fact is that in some of these states we've been talking about in Central America and elsewhere, a good portion of the country is not controlled by the state. And that's the definition of sovereignty, a definition beyond what has been talked about here. Sovereignty is the control of the territory and the people of a given. السيادة هي التحكم في الإقليم والناس في كيان سياسي معترف به. مليحة، شوف شو يقول لك. Recognized political entity. If the state doesn't control. إذا لم تتحكم الدولة في كامل إقليمها، هذا واش حابين يديروا في الجزائر؟ نوضوا لا كابيلي مضبوطين وش يقول لك ما كاش. كيفاش ما تحكمش في كاع الاقليم ويقسمونا بالعقل ويدخلوا لك هذيك الاثنين ويدخلوا لك الدين ويدخلوا لك كذا باش تولي الدوله ما تحكم في حتى واحد. وهذا هو الخدمه اللي راهم يديروا فيها كاع هذوما اللي يقول لكم احنا نديريجيو العراق. خلينا من الناس مساكن الغاشي هذاك اللي جاني ما يعرفوش الشيء هذا. هادو الناس اللي ما يهضروا كيما خيوبه ورشاد وبوجاجي كاع الناس هذوما وطابو كذا كاع راهم يخدموا في هذه لاجوندا من حيث يعلمون او لا يعلمون. شوف. All of its territory. Question is who does. We use the term ungoverned. السؤال هو من يتحكم فيه. نستخدم مصطلح اقليم غير محكوم. عادة شوف هذاك اللي يقعد ما يحكمش فيه الدولة تاعو شكون اللي يحكم فيه؟ تبعوا مليح. Territory quite often. We've sophisticated that a tad, and now we're calling it alternately governed territory. But the point is, it's not the state. لكن الدولة ليست هي من يتحكم فيه، كما داروا مع ليكورد، كما قسموا لا سيري، كما ينحوا لوطوريتي اللي يحبوا ينحوها. يولي ما يحكمش في الاقليم تاعو كومبلي وما يحكمش في الشعب ديالو كومبلي. يكسروا هذيك العلاقة بين الدولة والشعب والجيش تاعو. تبعوا مليح. That's doing this. It's non-state groups, belligerent, violent, and kind of nasty like Lord Voldemort. And over a period of time, you create a failed state. And then you can, with that. شفت وبهذا تخلق دولة فاشلة ثم تستطيع أن تتدخل أنت وتتحكم في هذه الدولة. شوفوا يا الخوة كما داروا في سوريا، كما داروا في ليبيا، كما داروا يحبوا يديروا في اليمن، كما داروا في العراق، كما خربوا كاع البلدان. قعدت لهم غير الجزائر. هنا باش تعرفوا شكون هما لي فري خوانه. الخوانه اللي يخدموا في هاد لاجوندا بلا ما على بالهم ولا كاين على بالهم. تبعوا مليح. Can step in and take control of that state. Not only take control of it, but go a little beyond it, perhaps. And then what happens to the state? It just doesn't wither away. It still exists. Somebody's going to have to take care of it if nobody comes in and takes control of it and runs away with it. Haiti comes to mind. Letting Haiti fail has been a terribly expensive process for the West. Other countries have been known to become criminal states. New People's Republics. In a situation like this, it's the last man standing, no matter how badly he has been beaten, the last man standing is the victor. And it's a little dicey, and I know that there may be some problems with this. I'm taking too much, not enough time, but too much in any case. But here's a couple of words for our vocabulary for the next while. شوفوا لي زوفيسي امريكا
كلمتين مهمتين في قاموسنا للفترة القادمة، دارها en 2015 هذه. تبعوا مليحة. War is compulsion, whether it's non-lethal or if it is lethal. شوف ميليتار هو ملاصية. شوف شتو كيفاش يخطط لنا، والكلاب هادو تاعنا يروحوا يشيدوا لهم، يروحوا يخدموا معاهم ويدومونديهم دراهم ويفينونسيهم ويضربوا في بلادنا اخو. تابعوا يا الخوة. As what we've known in the past. The other word is failed state, or failing state. It's not an event, it's a process. كلمة الأخرى، الدولة الفاشلة ليست حدثا إنما عملية بخطوات تنفذ ببطء وبهدوء كافي. بس أيضا You do it slowly and quietly enough, people will go to sleep, in the words of one of my favorite philosophers, Hugo Chavez. شتو صوت وصورة، هذا واش راهم يديروا بالجزائر. قعدت لهم غير العظمة الأخرى هي الألجيري، بيعوا كاع البلدان اللي كانوا ما يحبوش يدخلوا باش ردوهم الدول الفاشلة، ودوك إسرائيل تمرح وتصرح بمساعدة العرب نتاع الجولف، يفينونساو كاع الإرهاب وريبوا كاع البلدان. داروها هنا في التسعينات بصح ما كلاتلهمش. دركا تيكا عاودوا ولاو مع المروك وإسرائيل، جابوا إسرائيل لا فرونتيير ديالنا وبداو يضربوا في الجزائر. ستادير ما قدروش بصحابهم اللي كانوا يخدموا معاهم داخل البلاد هادي زواجي وداك سقطناهم. كاين بروبليم في كندا، حنا كون بروبليم تاع كندا، طيحنا لهم كاع هاد النظريات تاعهم، راهم يتاكلوا بيناتهم. شوفوا الراجل هذا مسب في هذا، تخلطوا كامل. هو هادوك الباط راهو قاعد تفرشوا، ما كان حتى واحد يبرر الحراك. ستادير فشلوا وما على بالهم باللي فشلوا، ستادير ما قدروش. الوغ دوكا سي لي كرون مويان، ستادير نجروا الجيري في حرب، يحبوا ولا ما يحبوش، مع جيرانهم. بعدا بداو نديرو لهم في الدواسة. كيفاش يبداو يديروا لك في الدواسة؟ يبدا يدير لك في الدواسة هكذا لافير نتاع البوليساريو مع المروك يجيب اسرائيل، وحابين يديروا بوليساريو ان اورغانيزاسيون تيروريست باش يعاونهم يولي تيروريست، كيما داروا صدام حسين، كيما داروا سوريا، كيما داروا لبنان، كيما داروا ايران، كيما داروا كاع الغاشيه. هذا دولة إرهابية تعاون الإرهاب ويعطوك، يبداوك بلي سونسور مالك. وهاد الناس هادوما اللي مازال ما فهموش في الجزائر، ولا فهموا راهم يديروا بالعاني، ولا راهم تاكلين عليهم، يعطوهم بلاد يسكنوا لهم. عندهم نموذج كاع من ليبيا، كيفاش صفقوا على ليبيا، ومن بعد شوف ليبيا كيفاش راهي. مازال اللي حابين يديروا هذاك النموذج في الجزائر، ماغري شافوه، عم يشوفوا الناس يشوف كامل. وهو راه يقول لك هذا بصوت وصوره، نردوها دولة فاشلة، نقصوا الاستقرار ونخدموا بالناس اللي داخل العسكر، ماشي تاع العسكر تاعهم فيه نساء وفيه دراري فيه كلش. هذاك هو اللي نتيليزيوه. نديريزيو العقل والانتيليجونس وكذا منا باش نقلبوا البلدان. وتشوف كونترا بوشاشي يروح لومباساد امريكان، لابنات فينونسي كاع لي زورغانيزاسيون اللي كان في الجزائر، يجيبوا التوانسه معاهم المغاربه كاع، واليوم راهم يسبوا كاع في الجزائر. حتى هذاك المينيس افير ترونجير تاع تونس اللي كان قبلي راهو يقول لك بلي الجزائر دوله ارهابيه تاع فيديو جديده، ومتاكلين كاع الحراك. يقول لك الحراك هاو نايت في الجزائر، بروفيتيو دوك اللي الدوله راهي فاشله باش نطيحوها على لي فرونتيير وكذا، يحبوا يقسموا لنا الجزائر. علاش حبوا يقسموا لنا الجزائر وضربوا الجزائر؟ بوركو علاش؟ تقولوا لا ما كاش من هذه، قتلتونا بالغوله. هذا راه يهضروا لك. شوفوا مليح نقول لكم الغوله، تبعوا مليح نقول لكم الغوله. نهضروا دليل، نركوبيو لي زانفورماسيون، نعطوكم نتوما تخمموا تشوفوا. هكذايا. شوف هذا سي ان ارتيكل تاع سيونتيفيك، سو ني با ان ميليتير ولا ان بوليتيك ولا كوا كو سوا. هذا الارتيكل يطار دو جوان 2020. ما حبيتش انايا نهضر عليها على ليبوك باسكو قلت خلي الوقت يورينا. الانسان ما لازمش يتسرع باش يهضر هكذا على عفايس كيما هادو، لازم توجور يقعد يشوف ويستنى. عندنا الوقت ماشي بروبليم. يقول لك لا فيريتابل غير مونديال ايت اون الجيري، جيوبوليتيك استوار البلوك هذا فرونتيير بلوك اسمه. هذا اللي كتب الارتيكل هذايا، سي ان ارتيكل تري انتيريسون. نقرا لكم شويه منه دوك الديبي، ومن بعد نحط لكم لو ليان باش تروحوا تقراوها، ومن بعد نبوستي في لاباج ديالي. هكذايا. الوغ
كريستوف ماكدونال. اوكي، هذا كريستوف ماكدونال سي سيونتيفيك، سي با ماهوش يعني سي بوليتيك ولا، سي ان سيونتيفيك يعرف واش كاين تحت الارض، واش كاين فوق الارض، واش كاين الخيرات كاع كامل. نقول لكم شكون هو. اوكي، Notre planète Info. هذا كريستوف ماكدونال. اوكي، Notre planète Info أو كريستوف ماكدونال. نقول لكم فوتو تاعو باش تعرفوه، حوسوا عليه تعرفوا شكون هو. هكذايا، سي ني با ان فرونسي من لاروشال. هاوليك هذا ما تقدرش تقول لي كونتر الحراك، هذا كونتر الحراك ولا يخدم مع شفايق ولا متوفيق ولا ما نعرفش شكون. شوفوا الارتيكل اللي كتبوه في 2020 تبعوني مليح الخوا، شوفوا لو دونجي اللي رانا فيه. الوغ هذا الارتيكل هذايا يقول لك la véritable guerre mondiale est en Algérie. علاش؟ يقول لك l'Algérie est immensément riche. Elle roule sur l'or au sens propre et au figuré. تمشي راهي فوق الذهب الالجيري. هكذايا مجاز ولا صح كيما تحبوا. Alors l'or est en effet partout, au sud, au nord, à l'est et à l'ouest. Les côtes algéroises en regorgent. À quelques kilomètres d'Alger, il suffit de baisser pour ramasser de l'or. Le sol et le sous-sol algérien n'ont pas fini de livrer leurs secrets. Il collecte des métaux, des minerais, de l'énergie fossile, des terres rares, des terres agricoles exploitables, même dans le sud de l'eau, à profusion, du soleil à produire de l'énergie pour éclairer le monde, et de l'uranium, surtout de l'uranium pur, dans les vastes étendues de l'Horga et Tassili. Or, la profondeur algérienne en Afrique est également fournie en richesse à un point que l'on ose à peine imaginer l'avenir du monde et en Afrique. À un point que l'on ose à peine imaginer l'avenir du monde est en Afrique. L'avenir de le monde est en Afrique. L'Algérie est en Afrique. Les richesses du sol et du sous-sol africain ne laissent indifférent aucune puissance mondiale. كاع لي بيسونس مونديال يحبوا لي جات على لافريك منهم الجزائر. تبعوا مليح. يقول لك Berezinski avait en son temps évoqué l'importance de la région des Grands Lacs africains pour les États-Unis et l'agenda américain était de sortir la France depuis cette région jusqu'au nord de l'Afrique. حبوا الامريكان يخرجوا فرنسا من l'Afrique. Cela a commencé par l'installation de l'Ouganda comme tête de pont, puis l'installation d'une base arrière au Rwanda, en impliquant la France pour l'éteindre dans l'un des plus terribles génocides humains du XXe siècle. دخلوا في لاكار تاع رواندا، هذاك الجينوسيد فرنسا خسروا رواندا. تبعوا مليح. Alors, en provoquant la partition du Soudan, l'Éthiopie, l'Érythrée et la Corne de l'Afrique sont déjà sous l'influence américano-sioniste كيما يسأل دوكا. كيما كاع هذيك السودان كدا كاع sous l'influence تاع l'américano-sionisme. راهي كاع l'influence تاعهم. جاونا دوك حتى المروك. تبعوا مليح امريكانو-sioniste. تبعوا مليح خدموا بيان جاني نقول لكم. Alors, l'influence américano-sioniste, tout comme Khartoum, sous mandat émirato-saoudien, autant dire Tel Aviv et Washington au nord de la Tunisie. Alors la Tunisie et le Maroc sont déjà totalement enserrés dans un étau dont ils ont du mal à s'en sortir. تقبضوا على تونس والمروك. هذوك رانا نشوفوها. تونس راهم بداو الناس اللي كونتر هذاك قيس سعيد قالوا انا ما نطبعش مع اسرائيل، عم بداو يضربوا فيه ويديروا في مشاكل مع الجزائر والجزائر ارهابيه والتلفزيون المرزوقي مع رشاد صاحب رشاد اللي كتب كتاب على بن سعاده هكذايا زعم على بريفاس تاع الكتاب هذاك. هاد الناس هادوما راهم يكسروا في لي ريلاسيون بين تونس والجزائر. المروك راهي باينه صافي لونطون. يقول لك مي لا كلي دو لا كونكيت ديفينيتيف دو لافريك. كيفاش تقدروا يحكموا كاع افريقيا؟ المفتاح تاعها وين راه؟ يقول لك لا ميز سو سيكيتر دو لالجيري، سيكيستريو لالجيري. لازم يسيكيستريو لالجيري باش يحكموا لافريك.
Et c'est le nerf de la guerre mondiale actuelle qui ne dit pas son nom. هذا هو le nerf de la guerre mondiale donc اللي ما يقولش اسمه. C'est الجزائر. Elle se joue dans les coulisses, dans les laboratoires des services de renseignement, dans les accrochages politiques sourds. Les yeux sont grands ouverts, écarquillés. Même, mais les bouches sont cousues, comme ساكتين. اللي قالك العين مدهوشين بهذاك الخير وهذاك كذا كاع سكت ما يمركوش. هكذايا. Sont cousus de peur de révéler l'ampleur des enjeux. Car خايفين باش الناس تسيبوا شنو هو الانجو تاع الجيري. واش فيها خيرات واش فيها كذا واش فيها كذا واش فيها كذا. يقول لك elle commence à peine à s'ouvrir. La médiatisation de l'Algérie montera en puissance. Les enjeux sont trop énormes pour qu'ils restent discrets. هذه في جوان قالك دوك تشوفوا la médiatisation تاع الجيري كيف بدات تطلع. هاي بدات تطلع هذه الايامات بدات لا كوميونيتي اوروبيان. داروا هذيك لا مونسيون هذيك تاع لا كوميونيتي اوروبيان تاع لا كونفرنسيه دروا دو لوم عم بداو المروك يهضروا اسرائيل تقولوا لكم اسرائيل هذه الايام يقولوا الجزائر حبوا لنا تيروريست هكذايا هاهم توانسه هاهم كامل غاشي كاع مكان بالعرب هذوك تاع الامارات نحاولنا الفيزا ستادير مع عقبنا يا يطيحونا يا نركعوا لاسرائيل ولا يطيحونا تبعوا مليح sont donc écarquillés même les bouches sont elles commencent à peine à s'ouvrir trop énormes qu'ils restent discrets. Ils sont tellement énormes qu'ils dépassent en importance tous les points de fixation actuels à l'échelle du globe. Tellement c'est important كسروا الجزائر ويدوها تسمى يقول لك dépasse l'importance tous les points de fixation actuels sur l'échelle du globe. هي تسمى كما يقول لك البروجي الاول في الجروب ديالها كاع هي الجزائر باسكو علاش لوبلاسمون تاعها لافريك لي ريشاس تبعوا يا الخوات تبعوا رانا رايحين وانتم راكو تساندوا في هذا الاستعمار يكسر لنا بلادنا ويعاود يولي الاستعمار من طراوه جديد بعد 60 سنه استقلال وانتم راكو تسفخوا به كاين مشاكل في البلاد ماناش نقولوا ما كاش مشاكل بصح اذا كان باش نكسر بلادي ماش با فيف الجيش خو كاع جيش عسكريه ماشي مدنيه باسكو المدنيين كاع راهم يخدموا معاهم ماكوش تشوفوا هادو لما يعيطوا مدنيه كاع راهم يخدموا معاهم بلي براف كامل d'ailleurs يقول لك à l'échelle du globe, il y va de l'avenir de la France et de l'Europe, c'est-à-dire de la fin définitive de la domination américaine et de l'alliance atlantico-sioniste. Il y va des intérêts économiques de la Chine et de la Russie, l'Europe, américaine, la Chine, russe. Les intérêts تاعهم كاع عندنا. Tout cela réuni signifie la fin des équilibres mondiaux hérités de Yalta, alors qu'il était sur le point d'être reconduit en y apportant quelques amendements. Le réveil de l'Algérie modifie tous les calculs et rend à fond toutes les puissances qui aujourd'hui savent qu'elle assiste impuissante à une future recomposition mondiale dont ils ne maîtrisent ni les tenants ni les aboutissants. Or, aucune puissance n'a intérêt à ce que l'Algérie et le reste de l'Afrique reprennent contrôle sur leur destin. Mais بوش يخلينا نحكموا الكونترول تاع الديستان تاعنا. فهمتوا؟ طبع العراق طبع خير يعاود يخرج يعاودوا يكسروا ما كاش. Tu vois, le reste de l'Afrique reprend contrôle du destin. Il y va du destin et de l'avenir des équilibres mondiaux actuels qui font de l'Afrique le grand absent de la table des négociations et le grand gâteau dont tous veulent croquer. Comment alors maîtriser ce qui est inéluctable? كيفاش تفعل هاد الافير؟ هاد الارتيكل صبروا شويه باش نحطوا لكم اون ليان باش تقدروا تقراوه. نحطوا لكم اون ليان باش تقدروا تقراوه. طويله في لي فيديو في كدا l'article il est long hein. واش راني نقول لكم واش انا نقول لكم صافي دي زاني واحد نقول لكم ويجوا هاد الشواده هادو يقول لك لا بن سعاده اتهمنا وبن سعاده يكذب ورافع كذاب وكاين بروبليم في الكندا وهادوك يخدموا معنا نتوما اللي كنتوا تخدموا معاهم ماشي حنايا خونه يا نو سيرمون خونه وجهاله يعطوكم اناليز كيما هادي ما يعطوكم يوروكم دي فيديو والو قاعدين يهضروا بلا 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 توفيق جنرال توفيق دخل للنزار خرج للنزار جا تبون راح تبون بوتفليقه راح بوتفليقه جا التسعينات عباسي مدني حشاني شاهد هذا ما كان عندهم شان تلفزيون هذا النهار كامل هما هكذا توت لا جورني هما هكذا اوكين سوليسيون اوكين فيزيون بوليتيك استراتيجيك والو ويجي يقول لك حنايا رانا مع لي دروا دو لوم هو كيفاش راك مع لي دروا دو لوم
وانت تمشي مع الاستعمار اللي يحفز كاع دروا ديالهم، كسروا ليبيا، سوريا، الفيتنام، اللي كاين داروا في العراق، بارتو كسروا كاع العالم، وانت تقول لي انا راني مع هادو دروا ديالهم، ما يعرفوش دروا ديالهم هادو، ما كاش منها، ما راحش تجيب دروا ديالهم هذايا، ما جابهم في حتى بلاد، يحط الكارطه بك دروا ديالهم وتجي يخرب، او قالها لك هذاك استراتيجي نتاع الامريكان، او قالها في المو، نخلقوا دوله فاشله باش من بعد حنا نتحكموا فيها، انتم الوقود ديالها. فهمتوا؟ شوف جيروزاليم بوست تاع جورنال اسرائيلي هكذايا، دوك نوري لكم لارتيك داروه نهار الجمعه هذايا كيفاش بداو يخلطونا هاد لافير تاع مروك اسرائيل بوليزاريو، كيفاش بداو يبنيو باش من بعد يجيبو لي سونكسيون. يقول لك la paix maroco-israélienne fait face à de multiples défis sécuritaires. Je les emmène pour ça. هكذا. شوفوا هاد الارتيكل خاوة سمعوا مليح كيفاش حاولوا يطلعوا لنا في الدوسي. الدروا دو لوم وهذوك يصفوا عليهم لا كوميونيتي اوروبيان، وي بوشاشي قالوا وي عندهم دروا يدخلوا روحهم. كاع يقول لك هذاك اسمه قاضي احسان تاع راديو ان تاع كاع وي ils ont signé l'Algérie. يدخلوا روحهم تبعهم مليح. باش يقول لك في هذا الارتيكل يقول لك pendant une grande partie de l'ère moderne le monde arabe a cherché des moyens de donner une légitimité à ses dirigeants politiques. Cela l'a conduit sur la voie d'une politique hautement idéologique basée sur la promotion de projets d'unité, même avec l'utilisation de la force d'expérimentation des doctrines sociales arabes et du maintien à tout prix du conflit israélo-arabe. Quelques dirigeants courageux étaient prêts à rompre avec ce paradigme et parvenir à la paix avec Israël, comme le président Sadat d'Égypte, mais pas quelques présidents courageux d'aller à la paix. Ok. Comme Anwar Sadat et le roi Hussein de Jordanie. Plus récemment, le roi Hamad du Bahreïn et le Cheikh Zayed des Émirats Arabes Unis se sont joints. La paix avec Israël n'était pas une stratégie sans risque et certains des ennemis de ces dirigeants étaient prêts à les menacer de tentatives d'assassinat et de troubles politiques accrus. Mais ils ont néanmoins persisté sur le chemin de la paix. دوكا جاونا هادو جدد تاع البحرين تاع الامارات تاع كذا تاع المروك. يقول لك الناس اللي ما يحبوش يطبقوا معنا تسمي مناصي وهاد لي بي يعني هذا علينا. على سوريا على يقول لك aujourd'hui le roi Mohamed VI a courageusement déplacé le royaume du Maroc dans le cercle des États faisant la paix formelle avec Israël. C'est un geste qui n'est pas sans risque pour le Marocain. هذا جست فيه ريسك. مليح شنو هو الريسك؟ Les défis sécuritaires auxquels ils sont confrontés émanent principalement de la zone de l'ancienne colonie espagnole du Sahara occidental, où une campagne d'insurrection est menée par des guérilleros du Front Polisario contre les forces de sécurité marocaines avec le soutien de l'Algérie. Le Maroc avait des revendications valables sur le territoire contesté. De nombreuses tribus de la région étaient historiquement liées à la monarchie marocaine. Les enjeux de ce conflit étaient considérables. Le Polisario, également soutenu par le régime iranien, hop là. أمسكوا الألجيري مع الإيران، تسمى راح يردونا كيما الإيران يقول لكم المد الشيعي وداروا بدا وبدا الألجيري كان يحب توسع، الألجيري في الأفريق دي نهار، الإيران في الموين أوريون، العراق ناصيري، ليجيبت كتفوا كسروا ليبيا ما زالت الجزائر برك. شوفوا حبوا يحطونا كيما الإيران، تسمى حنا بالعقل يديرونا دوسي كيما تاع الإيران. سي كراف تبعوا مليحة. Alors, les enjeux considérables pour les super intégrité territoriale, Algérie, le Maroc avaient des revendications. Les enjeux de ce conflit étaient considérables. Le Polisario, également soutenu par le régime iranien, cherche à saper l'intégrité territoriale du Maroc lui-même. En 2018, le Maroc a présenté des documents au gouvernement iranien prouvant que Téhéran armant et entraînait désormais le Polisario avec l'aide du Hezbollah. Les armes fournies comprenaient des missiles anti-aériens tirés à l'épaule comme le SAM 9 et le SAM 11. En conséquence, le Maroc a coupé ses relations diplomatiques avec l'Iran. Il s'est avéré que les Iraniens utilisaient leur ambassade à Alger comme canal vers le Polisario.
من لومباسات تاع ليران في الجزائر يجيبوا سلاح ويحطوه للبوليس. تسمى الجزائر راهي كيما يقولوا مع ليران والحزب الله اللي داروهم هما زعما دوله تيروريست والحزب الله موفمون تيروريست. تسمى الجزائر يحبوا يردونا هذه في 2018 عاودوا جبدوها وحطوها فوق الطابله. Cela faisait partie d'un modèle que les Iraniens suivaient en Afrique, cherchant à infiltrer le continent en soutenant les mouvements militaires des alliés qu'ils cherchent à cultiver. شفتوا؟ وهذه à l'époque هضر عليها نصر الله تاع يقول لك حسن نصر الله دينونس لو ماروك et rend hommage à l'Algérie. شوف هذه في 2018. الماروك ما عندهم حتى بروفا، اوكي بروفا ما قدروا يبروفي والو غير الهضره برك. Tu vois. Discours du secrétaire général du Hezbollah, Saïd Hassan Nasrallah, le 25 mai 2018, à l'occasion de la commémoration du 18e anniversaire de la libération du Liban. Même la tentative américaine d'isolement régional du Hezbollah sera vaine. Le fait que tel pays n'ait pas de lien avec nous, que tel autre rompe ses relations avec nous, que tel est encore pour 1000 prétextes mensongers pour nous accuser, comme l'a fait le Maroc il y a quelques semaines, sans aucune base de vérité. Le Maroc a dit que le ministre des Affaires étrangères marocain s'est rendu en Iran et qu'il a présenté un dossier au ministre des Affaires étrangères iranien au sujet de l'implication du Hezbollah avec le Front Polisario. Le ministre des Affaires étrangères iranien avait promis de me tenir informé, ce qu'il a fait. J'ai demandé où est le dossier, mais il n'y a aucun dossier. Le ministre des Affaires étrangères marocain n'a même pas fourni un bout de papier, alors qu'ils ont prétendu avoir fourni des preuves, des documents. Mais il a refusé de donner ne serait-ce que la feuille. Il avait une feuille entre ses mains sur laquelle il lisait au ministère iranien des noms des membres du Hezbollah, soi-disant impliqués avec le Polisario, un tel, un tel, un tel. Le ministère iranien a demandé la feuille, mais le ministre marocain a refusé. Même cette feuille qu'il lisait, il a refusé de la donner. Eh bien, où sont les preuves? Où sont les faits? Tu vois? C'est-à-dire, qu'est-ce qu'ils sont en train de faire مع اللي جابوا إسرائيل les frontières ديالنا. Donc ils vont commencer باش يشيطروا الجيش ديالنا ويدخلوه في الدوامات تاع الدولة إرهابية. L'axe du mal. Est-ce qu'ils يقدروا؟ Ça c'est notre question. باش يحطوك نتا بوليزاريو تيروريست والجيري تيروريست مع الحزب الله مع ليران في لافريك نور دو لافريك ينجموا يكسروك يبداوك بلي سونكسيون باسكو انت عندك سلاح مي ما يغلبوناش ما يغلبوناش. شوف لا الجيش ولا لي زاني تاعنا الصين روسي كاع ما يقدروش. باش يقدروا الخونه كيما هذا مخيوبه وصحابو اللي يضربوا في الجزائر يقول لك عاودوا نوضوا الحراك عاودوا نوضوا الحراك باسكو بالحراك ما نجحوش. الحراك صح ناض باش يطيح يحبوا في الحيطه بصح من بعد دخلوكم مع الخونه هادو وبداو يرونوا فيكم ودخلوكم لي زوانجي ودخلوكم كاع دخلكم شماخ. فيني ستادير درك لي يزيد يكمل في الحراك هذا اللي تقولوا حراك تما هذا راه يخدم في اجندا ايترونجي اسرائيل سيونيست امريكان امبرياليست اوروبيان امبرياليست كاع كيما راهم. بالك تقولوا زعما ما كاش منها باسكو نطيحوا العراق. شتو العراق كاين بليسونس كانت العراق على بون سوريا مصر قيدوه فيني ليبيا ريبوها اليمن تحرقت. شكون قعدوا غير لي روا سينياو كاع مع اسرائيل هكذايا ودوك قاتلهم الجيري. وجدوا روحكم كاع نتلفوا طول الجيش كاع نتلفوا وطنيين والجميع خابيت يبدا يقول لك ليتني ولا الدين ولا هادي ولا المذهب ولا كذا اعرفوا بلي غابت تو سويت. اللي يقول لكم هذا مذهب وهذا كذا وهذا قبايلي وهذا عربي وهذا كذا وما نعرف واش والحرب والفيس و92 وتريبيونال انترناسيونال وخالد نزار وتوفيق هادو كاع اللي يهضروا هكذا هادو هما اللي راهم رايحين يريبوا البلاد معاهم. يا الخاوه يديكم كاع لي باب ستادير روحوا تقراو خدموا راسكم. لازم تجبد فرامع حبس ولا كان لازم تسمع اتونسيون faut trouver la solution adéquate au problème interne algérien et très rapidement. C'est-à-dire لازم تدخل لا كومونيكاسيون مع الشعب وراهم لي جورناليست تاعكم وراهم لي شين دو تيليفزيون راكم تخسروا دي مليار عندكم تيليفزيون ما كاش واحد يعطيكم اخبار كيما هكذا ولا واحد يكتب كتاب كيما تاع بن سعاده. احنا ما ندوموندي والو لا دراهم ولا حتى حاجه ما عندنا والو خدامين في الصباح والعشيه نديروا لي فيديو ويكتب كتابات عندكم روح وكتب كتابه في ليسباس تاع شهر وكوايك سي فاسيل ولا دير فيديو ولا توجد ولا تهضر ولا عندكم دي مليار لا ناب عندكم الارتياح عندكم كذا
والو. اوكين كوميونيكاسيون حتى نجو حنا نورو هاد الشيء هذا كامل، نهضروا عليه ونوروه للشعب الجزائري. كيفاش تحبوا تربحوا انكار هكذا بلا الشعب ديالكم؟ لازم تعاودوا تشوفوا لا كوميونيكاسيون تاعكم. الناس اللي حاكمين لا كوميونيكاسيون في لا بريزيدونس، الناس اللي حاكمين لي جورنو اللي يخرجوا بلا بيبليستي تاع الشعب، تاع دراهم الشعب، يخرجوا بلا بيبليستي دي مليون راهم يديروا. هادو اللي عندهم لي شان بريفي واش راهم يديروا؟ كاسكي سون تران دو فار؟ حتى نجي انا وبالسعاده نوريو لكم، نحط لكم لي بروف، نحط لكم كدا ونحط لكم كدا. انكرويابل انكرويابل. لا ميديوكريتي كوم جامي. حنا نضربوا على بلادنا ونوريو الشباب تاعنا بلي رد بالك نتوما ما توروا له والو. هاد لي جورناليست اللي يدور ملايين يقول لك انا جورناليست، وانا باحث، انا انتيليكتويال، انا سوسيولوج، انا كدا. يعرضوا التلفزيون يجروا بالكرافطه والكتب والو، غيان دو تو. دونك اليوم رانا دخلنا في مأزق تاع حرب، مكاش نهضر. نقدروا نيفيتيوها، ما يقدروش نبداو لينا كان قاعدين متماسكين، وجميع واحد يحب يفرق شرعته سوبيتي. هادو يقول كان المروك بوليساريو دي فوايو كدا، هادو كاع لي روج حمراء بو افي. تهلاو في روحكم. راني وريت لكم والسي مخيوبه. هاي قول بوشاشي ريبوندي، قول بوشاشي قلنا واش كان يدير هكذا مع لي زاميريكان. قولوا تقول اتهامات، ما تحشمش على ارضك. في حال يا تهلاو في روحكم. جبهة التحرير دخلوا في الطاط تاع 54 بيان سور، ماشي تاع دركات، بالك اوطوموبيلات عقابهم. قال كاين بروبليم في الكندا، كاين ان كرون بروبليم في الكندا ماشي صغير. هكذا تهلاو في روحكم. السلام عليكم.